बांधे हाथों की मेरी लाज निभाए रखना, बांधे हाथों की मेरी लाज निभाए रखना, बांधे हाथों की मेरी लाज निभाए सरकार, मेरी बात बना रहे रखना, मेरे सरकार मेरी बात बना रहे रखना। याद आए तो फिर याद ना आए कोई, आप याद आए तो फिर याद याद मेरे दिल से भुलाए रखना, मेरे सरकार मेरी बात बनाए रखना, हो जाओ तो हर चीज उन्हीं से मांगो, उनके हो जाओ तो हर चीज उन्हीं से दामन बिना ऐसा पराए रखना, मेरे सरकार मेरी हुजूर मेरे लिए शेर रहिए।
میری حیثیت مجھے اپنے عمران بھائی آپ کا مزاج صوفی اور پھر خانقاہی نظام کے اس بابے کی موجودگی میں کم بابے موجود ہیں، یہ چند بابوں میں سے ہمارا ایک اہم بابا ہے۔ ساڑھے بابے بڑی شہ نے، ایک بار سجا ہاتھ اٹھاؤ، سبحان اللہ، اٹھاؤ سجا ہاتھ ذرا، سارے کہو ساڑھے بابے بڑی شہ نے، ساڑھے بابے بڑی شہ، آواز نہیں آئی بھئی، عقیدت کے ساتھ کہو، یہ فیض ملے گا، اس بات کا بھی فیض ملے گا، ساڑھے بابے آواز نہیں آ رہی، یہ آواز کام اسی کام کے لیے ہے کہ اعلان کیا جائے فتنے کے دور میں، ساڑھے بابے بڑی شہ، پھر کہ وہ ساڑھے بابے، یہ بابوں کے لیے میں دوبارہ یہ شعر پڑھا ہوں، بابوں کا کہا ہوا شعر، ان کے ہو جاؤ تو ہر چیز انہی سے مانگو، ان کے ہو دامن دینا ایسا پرائے رکھنا، میں نے مانا کہ نکما باندھی تیریاں میں، تیرے دردا ٹکڑا کھانیاں میں، ددکار دیوے کوئی عذر نہیں ہوں، توئے توئے کرے بجیاں نیاں میں، میرے گل پٹا تیرے نام وا کون کمینی نو جان دائی، میں نے مانا کہ نکما ہوں مگر آپ کا ہوں، اس نکمے کو بھی سرکار نبھائے رکھنا، اس نکمے کو بھی سرکار نبھائے رکھنا، جب سوانے زپے خرشی سائے رکھنا، آخری بات،
فیصلہ کن بات جس کے لیے ہر روز کہیں نہ کہیں کسی نہ کسی محفل مبارک میں محفل سجتی بھی ہے سجائی بھی جاتی ہے مہمان بھی بلائے جاتے ہیں مگر کیوں بلائے جاتے ہیں کیوں سجائے جاتی ہے محفل کیوں یہ رنگ بنایا جاتا ہے یہ شعر بتا رہا ہے شاید اس راہ سے خالد میرے آقا گزرے اپنی پلکوں کو سرے راہ بچھائے رکھنا شاید اس راہ سے خالد میرے آقا گزرے شاید اس راہ سے خالد میرے آقا گزرے اپنی پلکوں کو سرے راہ بچھائے رکھنا میرے سرکار میری بنائے رکھنا بہت مختصر کرتے ہوئے صرف اس فقیر کی محبت میں دو شعر بارگاہ رسالت امام میں پیش کروں گا اور پھر ایک شعر میرے مالکوں کی منقبت کا یہ میری پوری حاضری کیا کروں کہ یاد آتی ہے سنہری چالیاں کیا کروں کیا کروں کہ یاد آتی ہے سنہری ڈالیاں کیا کروں کہ یاد آتی ہے سنہری ڈالیاں محفل کے لیے یہ آخری مایا ہے محبت والوں بڑے دل سے سننا یہ بات یہ صوفیہ کی کیا کیفیت ہوتی ہے اللہ مٹی پاک مدینے دی مٹی پاک مدینے دی مٹی پاک مدینے سرمائے ہے اکھیاں دا سرمائے ہے
سیدہ کے در میں گیا، سوریا کے سیدہ کے در میں گیا، ستہیر دہرا باری سے ستہیر دہرا، جان سرور دی جان سرور دی، والدہ اسنین دی شان حیدر دی، او شان حیدر دی، کس مقام تے ہاں ٹکتا کدی، کس مقام تے جیڑا ہو تے پترا دے قدم چھڑے گیا، خالی کاسا لے کے آیا پر کے لے گیا، سیدہ در بیٹھ گیا۔ میں اور پڑھتا، مجھے میرے قبلہ صاحب کی، میرے بابا جی کی ایک لائن میں بارگاہ رسالت امام میں حسن مصطفیٰ کی ایک چاہت میں پیش کر دیتا ہوں۔ سونا آج خوبا ہما دار تو تنہا داری، سونا اے من موڑا اے، سونا اے من موڑا اے، آمین تیرا لال جی دے حسن سواری جاوا، سونا سب بنیا سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا، کت میرے علی کت تیری سرا گستاخ کیا کت نا اڑیا، ہائے کیا بات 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 تیریا، کیا بات تیریا، کیا بات تیریا، کیا بات تیریا، کیا بات تینوں سونا لگنا ہے، تینوں سونا لگنا ہے، مینوں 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 سونا لگنا ہے، ہاں سونے تیری سونے وچوں ہو گئی بلے بلے، سونے وچوں ہو گئی بلے بلے، ساری دنیا رب ول تکدی، رب تکدی تیرے ولے، رب تکدی تیرے
ਉਹਦੇ ਹੱਥ ਗੋਰੇ ਗੋਰੇ ਨੇ ਸੀਨਾ ਅਲਮ ਨਸ਼ਰਾ ਮਾਜ਼ਾਕ ਦੇ ਡੋਰੇ ਨੇ ਮਾਜ਼ਾਕ ਦੇ ਡੋਰੇ ਨੇ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਬਾਤਾਂ ਤੇਰੀਆਂ ਕਿਆ ਤੇਰੇ ਨੂਰੀ ਨੂਰੀ ਵਾ ਇਸ ਹੁਸਨ ਤੋਂ ਵਾਰੀ ਵਾਰੀ ਜਾਵਾਂ ਫਾਇਦਾ ਫਾਇਦਾ ਉਠਾ ਰਹਾ ਹੂੰ ਸ਼ਾਨ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਤੇ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਸ਼ਾਨ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਤੇ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਰਾਜ਼ਦਾਰੇ ਰਿਸਾਲਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਰਾਜ਼ਦਾਰੇ ਰਿਸਾਲਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਜਿਸ ਕੋ ਸਿੱਦੀਕ ਹੈ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕਹਾ ਜਿਸ ਕੋ ਸਿੱਦੀਕ ਹੈ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕਹਾ ਉਸ ਸਰਾਫਾ ਸਦਾਕਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ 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 ਸਾਰੀ ਖਲਕਤ ਕੀ ਰਹਿਮਤ ਸਮੇਟੇ ਕੁਛ ਬਾਤੇ ਸਰ ਕੇ ਕਾਨੋ ਸੇ ਸੁਣੀ ਜਾਤੀ ਹੈ ਮਗਰ ਸੂਫੀ ਕਹਤੇ ਹੈ ਕਿ ਐਸੀ ਬਾਤੋਂ ਮੇਂ ਦਿਲ ਕੋ ਦਾਖਿਲ ਕਰ ਲੈਣਾ ਚਾਹੀਏ ਸਾਰੀ ਖਲਕਤ ਕੀ ਰਹਿਮਤ ਸਮੇਟੇ ਹੋਏ ਜਿਸ ਜਗ੍ਹਾ ਪੇ ਐਸੀ ਸੀਕ ਲੇਟੇ ਹੋਏ ਉਸ ਮੁਹੰਮਦ ਕੇ ਹੁਜਰਾ ਤੇ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਉਸ ਮੁਹੰਮਦ ਕੇ ਹੁਜਰਾ ਤੇ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਹਾਏ ਰਸ਼ਕੇ ਫਿਰ ਦੋ ਸੋ ਜੰਨਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਰਸ਼ਕੇ ਫਿਰ ਦੋ ਸੋ ਜੰਨਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਰਸ਼ਕੇ ਫਿਰ ਦੋ ਸੋ ਜੰਨਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਸ਼ਾਨ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਤੇ ਕੁਰਬਾਨ ਮੈਂ ਰਾਜ਼ਦਾਰੇ ਰਿਸਾਲਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਰਾਜ਼ਦਾਰੇ ਰਿਸਾਲਤ ਕੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਇਤਨਾ ਬੜਾ ਸ਼ੇਰ ਮੈਂ ਕਭੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਂ ਨਹੀਂ ਪੜ੍ਹਾ ਇਹ ਸ਼ੇਰ ਸਮਝੇ ਕਿ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੋਈ ਪੁੱਛੇ ਕਿ ਖਿਰਾਦ ਅਨੀਸ ਇਹ ਜੋ ਖਿਰਾਤ ਮਿਲ ਰਹੀ ਹੈ ਇਹ ਇਨ ਅਦਬ ਵਾਲੀ ਹਸਤੀਓ ਕੀ ਬਦੌਲਤ ਮਿਲ ਰਹੀ ਹੈ ਸ਼ੇਰ ਸੁਣੀਏਗਾ ਇਤਨਾ ਬੜਾ ਸ਼ੇਰ ਹਾਏ ਉਨਕੀ ਬੇਟੀ ਨਬੀ ਕਾ ਹਰਮ ਜਬ ਬਨੀ
काम होता रहेगा, ये मौके नहीं मिलेंगे। एक मिनट। उनकी बेटी नबी का हरम जब बनी, बाप होकर न बेटी कहा था कभी, उनकी बेटी नबी का हरम जब बनी, बाप होकर न बेटी कहा था कभी। इन अदब की अदाओं से पूछे कोई, क्या बात है, एहतरामे नबूवत की क्या बात है, एहतरामे नबूवत की क्या बात है, इन अदब की अदाओं से पूछे कोई, इनकी बेटी नबी का हरम जब बनी, बाप होकर न बेटी कहा था कभी। यारे गार है यार ऐसा, यारे गार की यारी दे क्या कहने, चाहे